الله سائين توکي ڏيڍ ڪروڙ جي گاڏي ڏيندو پر چوڻ جو مطلب آ لائيٽون تيز رات جو کولي نه هلائيندو ڪر گاڏي. ته گهٽيء ۾ وڃان ته اوندهه ئي آ ته رات جو جيڪو آ سو لائيٽون هلائيندم نه. ته لائيٽون فل نه ڪبيون نه نارمل لائيٽ جيڪا آهي اها هلائبي آ تاڪه ٻيو ڪو ڊسٽرب نه ٿئي. توکي خبر آ تون جيڪو ٽوڄون وڃين پيو رات جو تنهنجي ڀرسان هڪ ننڍي ايف ايڪس گاڏي ڪراس ڪيو سامهون. ها ٿي ڪراس. ٿي نه. ها. ڪنهن جي آ اها گاڏي؟ اها چاچي گلڻ جي گاڏي آ. چاچي گلڻ جي آ. ها. چاچي گلڻ تان جيئن تو ائين ڪراس ڪيو تون ته ٽپي ۽ چاچو گلڻ وڃي وڻ ۾ لڳو آ. اوهي سامهون وڻ ٿي ان ۾ لڳو آ. هن جاء تون رت پي وهيس. اسان جڏهن پڳاسين تنهنجي نالي چئين لائيٽون تيزيون مون کي ڪجهه نظر نه آيو ته ان جي ڪري سمجهايان ٿو ته گاڏي ته توهان نئين وٺو ٿا پر لائيٽون تيز ڪري نه هلائيندا ڪيو گاڏي. ته پوء صحيح طريقي سان گاڏي هلائي ها نه. اڙي هو جهونو ماڻهو آ هو ڪيئن هلائيندو جڏهن لائيٽون تون تيز ڏيندينس ته هن جي گاڏي ۾ ته انڌيرو نظر ايندو نه. نه ڪندم لائيٽيون گهٽ نه ڪندم هلائيندم ڇا ڀاء ڇا ڪندين تون. تون لائيٽون هلائيندين تيز؟ ها هلائيندم نه، اوندهي هوندي ته هلائيندم نه، طريقي سان اچي ها نه اهو. ٻٽيهن ڏندن سان ماڻهو گهمندا وتندا آهن، ستاويهن ڏندن سان نه ٺهندين تون. بحث نه ڪبو آ. ائين کنڊو لڳو گهمندو وتندين ته سٺي ڳالهه آ. هاڻ ڇا وڙهڻ جي موڊ ۾ آهيان؟ تنهنجو ڇا مار جو آهي ڇا ڀلا پلان معنيٰ مار کائين تون؟ نه. مان ته تنهنجي ڪٽائي مان ئي سمجهي ويو هوم ته تنهنجي پنهنجي گاڏي نه هوندي تون ڊرائيور ٿو لڳين مان کي ڊرائيور آهين تڏهن تون ايڏو بحث ٿو ڪرين نه ته تون جيڪڏهن پنهنجي گاڏي وارو هجين ها ته ٿورو گهڻو خيال ڪرين ها دادا تون صحيح ٿو چئين. ها مان ڊرائيور ئي آهيان. ٻيهر نه هلائجانء فل لائيٽون ڪري گاڏي. ڪيئن نه هلائيندم گاڏي دادا. اڙي مغرب جو ٽائيم ٿيڻ وارو اٿئي شاهراهه فيصل هينئر بلاڪ لڳو پيو هوندئي ڪوئي ايمبولينس کي به جڳهه نه ڏيندئي ڙيون ڙيون ڪندي وتندئي نه ڪر بحث. ته اهي لائيٽون ڪمپني وارن هڻايون آهن نه انهن کي ڇا ڪيون. ڪمپني وارن ته اڍائي سو اسپيڊ به ڏني آهي پوء تون گهٽي ۾ اڍائي سو اسپيڊ هلائيندين ها. نه اهو ته نه هلائيندم. ته پوء لائيٽون به گهٽ ڪري هلائيندين نه گاڏي. بحث نه ڪبو آ. هائي وي تي به جڏهن فل لائيٽون اينديون نه سامهون واري گاڏي کي ڊسٽربنس پيدا ٿيندي آ. ماڻهوء جون اکيون ڪم ڪرڻ ڇڏي وينديون آهن. ڪو پوڙهو آ ڪو بزرگ آ بس تنهنجي لڳي بس تون سڀ تو وانگر آهن. تون آهين ڪير ڀلا اهو ته ٻڌاء نه. مان ڪير آن؟ ها. هيڏي هيڏي آ هڪڙو منٽ. هن ٻڌاء ڇا ٿيو توکي ٻڌائس. ڇا ٿيو؟ ڪچرو ڦٽي ڪندو آهيان روز. هن جهليو مون کي نه مڙيم پوء بس. ٻانهن ڀڳئي. ٻانهن ڀڃي ڇڏيائين. بس هاڻي هل. آهي موڊ؟ نه موڊ ته ناهي. ڊاڪٽر ڊائريڪٽ راڊ ٿا وجهن، اهي ڪنڀر ئي هليا ويا، جيڪي ٻانهون ٺاهيندا هيا. نه ڪبو آ ايڏو بحث، ڪوئي سمجهائي ته مڙي وڃبو آ. اڙي اهي ادارا ئي نه ٺهيا آهن جيڪي ڪي سمجهاڻيون ڏيندا آهن، هاڻي هڪ ٻئي کي ئي سمجهائڻو پوندو بس. حاضر ڀاء. ها. لائيٽون جيڪو آ سو گهٽ ڪري هلائجو، احتياط ڪبو. ها آهي ننڍي ڳالهه پر اهي وڏا مسئلا ٿي پيدا ڪري. شابس ٻچي کي. ٺيڪ آ بابا. ڪو ڀلو ڪم ٿيل هئي. حاضر. ها بس ڀلو ڪم ٿيل هئي جو بچاء ٿي وئي. ٺيڪ آ بابا.